لو نقول لك انه فما لاعب تونسي انتقل لبطل اوروبا تصدقني؟ خليل العياري اللاعب التونسي انتقل رسميا للبي اس جي. النادي الفرنسي وبطل اوروبا اعلن في بيان رسمي على صفحته على منصه اكس تويتر عن تعاقده بصفه دائمه مع الموهبه التونسيه خليل العياري بصفقه قدرت ب 1.1 مليون يورو اي ما يعادل 4 مليارات توانسه، وضيفت لخزينه الملعب التونسي. هذه لقطه لتسجيل الهدف في مشاركته مع النادي الفرنسي امام نيوكاسل الانجليزي. وشوفوا شنو قال لويس إنريكي مدرب الفريق الاول في الفيديو هذا على خليل. Au niveau du joueur jeune talent, le jeune attaquant tunisien Khalil Ayari, il a joué quelques matchs pour l'équipe réserve. Est-ce que vous avez une idée sur ce joueur, sur le foot tunisien en général? Merci beaucoup. Non, je ne peux parler d'un joueur en particulier parce que je l'ai vu seulement un match. Et s'il est ici, c'est pour son niveau. Et c'est important de donner espace à les joueurs jeunes et ne pas parler beaucoup sur eux. نتمنى كل التوفيق للاعبنا التونسي وان شاء الله نشوفوه مع الفريق الاول بالبي اس جي. اذا مهتم بالمحتوى الكروي اعمل فولو باش ما يفوتوكش فيديوهات من النوعيه هذه. يلا سلام.